በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቶሳውያን በወልድ ውሉዳን መንፈስ ቅዱስ መንፈሳውያን ዝተባልኩም አመላ ዓለም ትርከቡ ዘኸበርኩም ህዝበ ክርስቲያን ብጎይታና አምላኽና ኢየሱስ ክርስቶስ ዘኸበረ ፍጹም ሰላምታ ከመይ ጸኒዕኩም ከመይ ቀኒኩም አሜን። እግዚአብሔር አምላኽና በሰላም ጥዕና ዳግም ክንራኸብ ቅዱስ ፈቃዱ ስለዝኾነና በቅዱሳን አንደበት ስሙ ካዋጽናፍ ዓለም እስከ ዋጽናፍ ዓለም ዘኸበረን ዝተመስገን ይኹን። እሞ መላ ዓለም ትርከቡ ዘኸበርኩም ህዝበ ክርስቲያን ሰሙናዊ መደብ ከሳቲ ሚዲያ እነሆ ንአየር ሰዓቱ ተረኪቡ ፈነው ጀሚርሎ። ከም ትፈልጥዎ ከሳቲ ሚዲያ ዝተፈላለዩ ኦርቶዶክሳዊ መደባት ዝቀርበሉ መንፈሳዊ ሚዲያ ኢሞ ነዚ መርሃ ግብሪ ክትከታተሉ አቀዲምና በእግዚአብሔር ስም በክብሪ ንዕድም። እሞ ዘኸበርኩም ህዝበ ክርስቲያን መተውዚ ካበልኩ በቀጥታ ናፍትና ሎማዓንቲ መንፈሳዊ መርሃ ግብሪ ክሕልፈኩም እየ። በመቀጠል እንደገና በአቦና አባ ገብረ መድኅን ሰላማ ህይወት ዝልውጥ ስብከተ ወንጌል ከቀርበልና እዩ። ሕዙን ጻንዒትኩም እስከሳቲ ሚዲያ ይኹን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ኣብ ኩሉ ኹርናዓት ዓለም ኮንኩም ነዚ ካብ ከሳቲ ሚዲያ ዝመሓላለፍ ዘሎ መንፈሳዊ ፕሮግራም ኣብ ምክትታል ትርከቡ ምእመነ ክርስቲያን ብምልኡኹም ድሓን ደቐኒኹም አሜን። እግዚአብሔር አምላኽና ናይ ሰላም አምላኽ ሰላሙ የብዝሐልና እሞ እግዚአብሔር አምላኽ ዓይተ ዛረባ አንደበት ንዓኹም ድማ ሰማዒ ልቦና እግዚአብሔር አምላኽ ይዓድረና። ኣብዚ ናይኖ መዓንቲ ትምህርትና ኣርእስትና ዝኸውን ደሎ መዝሙረኛ ዳዊት ዝጽሓፎ ኣብ መዝሙር ምዕራፍ 119 ፍቕዲ 18 ዘሎ ኢና ክንመሃር። ኃይለ ቃሉ ከምዚ ይብል ክሰቶን ለዓይንትየ አዒንተይ ክፈተለይ። ናይኖም መዓንቲ ትምህርትና እዚ ሓፂር ቃል ኣርእስትና ኮይኑ ዘሎ አዒንተይ ክፈተለይ ኣብ ውሽጡ ብዙሕ ምስጢር ዘለዎ ብዙሕ ምስጢር ዝሓዘ መዝሙረኛ ዳዊት ካብ ዝጸለየ ጸሎት ሓደ እዩ። አዒንተይ ክፈተለይ ይብለሎ እግዚአብሔር አምላኽ ንዓናውን ዓይነ ልቦናና ይኽፈተልና። ርግጽ እዩ ደቂ ሰባት ዓይን ኣለና። ሓደ ዓይኒ ጥራሕ ዘይኾነ ክልተ ዓይኒ ተዋሂቡና እዩ የማን ጸጋም። ግን ድማ ዓይንና ኣብ ክልተ እዩ ብክልተ ነገር መቂልና ክንሪኦ ንኽእል ማለት እዩ። ዓይኒ ክበሃል ከሎ ስጋዊ ዓይኒ ኣሎ መንፈሳዊ ዓይኒ ድማ ኣሎ ማለት እዩ። ክልተ ዓይኒ እዩ ዘሎ። ስለዚ ኣብ ትምህርትና ዓይነ ያበይ እዩ ዘሎ ናበልና ምእንቲ ክንፍትሽ ምእንቲ ክንምርምር ክልተ ዓይኒ ንብሎ ዘለና እቲ ስጋዊ ዓይኒ ናይ ስጋ ነገር እዩ ዝርኢ። እቲ ናይ መንፈስ ዓይኒ ድማ ናይ መንፈስ ዓይኒ እዩ ዝርኢ። እቲ ስጋዊ ዝረአ ዝድህዘዝ ዝጭበጥ ነገራት ይርኢ ማለት እዩ። እቲ መንፈሳዊ ዓይኒ ግን ዝረአ ጥራሕ ዘይኮነስ እቲ ዘይረአ ረቂቕ ነገራት ይርኢ፣ ምስጢራት ይርኢ፣ ተኣምራት ይርኢ። ስለዚ ስቕሉ ዶ ይመስለኩም መዝሙረኛ ዳዊት አዒንተይ ክፈተለይ ኢሉ ዝጸለየ ዕውር ዶ ነይሩ ይመስለኩም? ከምኡ ይኮነን። አዒንተይ ክፈተለይ መእነት ውሽጥና ብደንብ ጌርና ክንሪኦ። ኣቦና ንጉስ ዳዊት ኣብዚ ምዕራፍ እዚ ሙሉእ ቃል ክዛረብ ከሎ የዕንተይ ክፈተለይ ክብል ከሎስ ሕግኻን ተኣምራትካን ምእንቲ ክርኢ ኢልዎ። ዓይንና ብዙሕ ነገር እዩ ዝርኢ። እዚ ኩላህና ንፈልጦ ሓቂ እዩ። ካብኡ ንላዕሊ ይደልዩ ዘሎ ምእንቲ የዕንተይ ተኣምራት ሕግኻ ክርኢ የዕንተይ ክፈተለይ ኢሉ ዝጽሊ ዘሎ። ስለዚ መንፈሳዊ ዓይንና ብዙሕ ግዜ ድፉን እዩ። ስጋዊ ዓይንና ጥራሕ ይፈጠጥ ኢሉ ቆላሕ ኢሉ ዝርኢ ዝኸውን። ስለዚ ዓይንና ቋሒሉ ምኻዱ ሕማቕ እኳ እንተዘይበልና ግን ድማ
منفساو عيني وشتاو عيني زي بلنا انت خوينو دما بزح نجار يزقود لنا بزح نجار يزقود لنا أبزنا ينوم مع أنت تمرتي السيو مثاليات غيرنا خنمهار كلنا منفساو عينن سقاو عينن زلوهم نامس أنا ننتصرنا خلنا ناتاتنا هيوتنا مع وشتنا كنري إجابير عمله حزون بدقامي مستوعب لبنا يعدلنا أبزي ناي أبونا قدس استيفانوس محبر هواريات كفتني هواريات إلهم محبر أتعيشهم يوم محبر هواريات قندما ساتهم ممهران سباكيان سلوز نورو نهواريا ونت أقل قلوت نهواريا ويأقل قلوت كبوتا نبوتا بحاجر سبكتهم كنكسا أصخلو سمعت استيفانوس يتمحبر زمر حنيرو لذي استيفانوس بتعمي بقى تحت وانت أما حبر زنبرو تقدس النت أما حبر زنبرو توفاينت كابتم استمرت شوعت دياقونات كله تقوه نيرو قنع نيرو نصوه نيرو يزولو لذي لكاسا مايتات قدس استيفانوس إلنا ونصوه عين حد جزي حواريا ينصوه كم تم هواريات سمعت خويني دومو خعيو أفسيسيو حالفو استيفانوس أنا دلي يزولخو أبزنا ينوم مع أنت تمرتنا استيفانوس أيهود أيتحقصولون أيهود كتفوا وقتلوا حسبوا خلو أيهود تعكبهم حزموني استيفانوس مالتيو الصدمة تحت الناجيرو ينقرهم نيرو أفلا لا يوم بزعبا كريستوس نيرو كريستوس يتقبلون سقيلهم ما بشم كريستوس كريستنا صفحة فحد ما أي فقدون سلازي تجاجا يخم زلخم يلي فيت نفيت زمقتهم نيرو يكاتعوا نيرو زهواريا سمايت سخونة قدس استيفانوس كم يجيركم بزعبا كريستوس بزحنا جاري نقرهم نيرو تجاجا يخم يلي يردهم نيرو تأكيبهم كم زيلو بزعبا كريستوس نامسكر لهم كله جن اتزقرم جن حد عبي مستر جن استيفانوس بستفلي ملكع كرئي جميرو أب حاجة بطا خوينهم السنة بين زريقو نستاتهم جن زيري ونقر تفت يريبن انت ايلوهم عوابيلو انه سمايات تخفيتهم يرئي اللغو ود سبسي أبي يمان إخزابير داويلو يرئي اللغو يلوهم حد عبي نقر يرئي زلو نو سمايات تخفيتهم يرئي اللغو يلوهم بزد ما ازنهم عطيهم جويلوهم زدم تزي نعوهم صوصواي سلازنبره نستيفانوس قوتيتهم أمتشو زخوني بإمن قد كيتهم زقاتلو لبوتا قوتيتهم وسيدهم قاتلو وايم زبلنا زلو انتهي كبارو نسوم زريوا زلو بسقاو عيني طرح نخقط كيتهم نخقطلو عقم زي ولو الدخوم حدا من اساي قوبز استيفانوس يوم بسقاو عينهم زرق زلو استيفانوس كن كومي كونن زرق زلو كال عينتي زرق زلو سلازي بإمن العلم دما خطقطوا خلو بإمني دقاقيمام أبروسي اللي قلت أفليقهم قطقطوا خلو دوم خفسس كله نسقن حقوس نيرو نسو بونت بتمنا عهود چاوتا بتنا عهود وعوعتا بتنا ناتاتهم داربا امانات ايكونن زرق زلو نسقن بون السمايات تخفيتهم اب سمايات እግዚአብሔር ናራይ ንሶም ዝብልዎ ካልእ ንሱ ዝብልዎ ካልእ ዝተፈላለየ ቋንቋታት እነዚ እኮ በእውነት አቦይ ምሕረት ግበረሎም ዝገብርዎ ዘለዎ ይፈልጥዎን እዮም እሞ ይቅርታ ግበረሎም ኢሉ ንዖም ምሕረት ዝልምነሎም ዘሎ ናይ 9 ሰዓት ናቱ ናይ ዳርባ እምኒ ምቅጥቃጥ ሙቃዕ ጫውጫውታ ናይ አይሁድ ዘይኮነ ብዝተፈለየ ዓይነት እንሱ ዘርአዮ
ዓቢ ምስጢር ማለት እዩ ኣብ ሐዋርያት ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 ፍቅዲ 56 እነሆ ሰማያት ተኸፊቱ ወዲ ሰብ ኣብ የማን አምላኽ ደው ኢሉ ይርአለኹ ኢሉ በቃ ማለት ይርአለኹ ክብር ምስጋና ይብጽሐና አምላኽና ማለት ስለዚ እንታይ ዝፈላላይ ነርተልና እናታቶም ስጋው ዓይኒ ስለዝነበረ በቃ ከመገሮም ክሪእዎ አይካሉን ማለት እዩ ስለዚ እሱ ግን ሰማያት ተኸፊቶም ስለዝራየ ኃጢአታይ ተቆጸረሎም እናበለ ንዖም ይቅርታ ይሓተሎም ነይሩ ይብለና ማለት እዩ ኣብዚ ሰዓት እዚ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነይሩ ይብዚ ይብሎ በቃ እስጢፋኖስ ብዳርባ እምኒ ተቀጥቂጡ ክመውት ከሎ ቅዱስ ጳውሎስ ሳው ነይሩ ዋና ካብቶም ናይ እስጢፋኖስ ንኽቅተል መተሓባባራይ ነይሩ ክዳን ናይቶም ቀተልቲ ሒዙ ኣብኡ ደም እስጢፋኖስ ክፈስስ ተሓባባሪ ነይሩ ይብል እንታይ ግበር እቲ ናይ ትማሊ ሳውል እዚ ናይ ኖሚ ጳውሎስ ክልተ ዓይኒ እንታይ ይግበር ንሱውን በእውነት ተሓባቢሩን ኣብቲ ምቕጥቃጥ ተሳታፊ ነይሩ ይብለሎ ንሱ ጥራሕ ከይከውን እስጢፋኖስ ቀጥቂጡስ እስጢፋኖስ በእውነት ሞይቱስ እስጢፋኖስ ንመቃብር አውሪዶምስ እንደገና ድማ ዝተረፉ ሐዋርያት እናሓዙ ክገርፍዎም ከሳቂዎም ሐዋርያት ዝተቀበልዎ ግርፋት ክንደይ ክንብሎ ኣብዚ ናይ ሐዋርያታት ንወቅዖ ዘለና ጭጉራፋት ኩሉ እዞም ሐዋርያት ሕድሕዶም እንተ ክርስቶስ እንተ ክርስትና እንተ ሃይማኖት ኣብ ዝባኖም ዝዓረፈ ጭጉራፍ ድምፂ ስለዚ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ወሲኹ ንደማስቆ ናውና ኸደዩ እግዚአብሔር አምላኽ ዝተደፈነ ዓይኑ ኸብረህሉ ስለዝደለየ ኣብ መንገዲ መብረቕ ገይሩ ወቂዕዎ ዝብለና ኮነ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ በቲ መብረቕ ገይሩ ይዓዊርዎ ይብለና ሕጂ ዓዊሩ ዘሎ ጳውሎስ ስጋዊ ዓይኑ ኮይ ማዕዝ ዳዮ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ርእይተይልናስ ሃናንያ መጺኡ ከጠምቆ ከሎ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 9:18 ተጻሒፉ ከም ንረኽቦ ካብ ዓይኑ ቅርፊት ወዲቑ ይብሎ ማለት እዩ ድሓር ብደንቢ ክርኢ ክኢሉ ማለት እዩ ጳውሎስ መንፈሳዊ ዓይኒ ተቐቢሉ ጳውሎስ ኣብ ስጋዊ ዓይኒ ጋሪዱ ሸፊንዎ ዝነበረ ቅርፊቱ ወዲቑሎ እሞ እዚ ዓይነት ጳውሎስ ሕጂ ከምቲ ናይ ትማሊ እስጢፋኖስ ዝቐጥቀጦ ሐዋርያት ከቀጥቀጡ ድዩ ከምቲ ናይ ትማሊ ዘሳደደ ከሳድድ ድዩ ከምቲ ናይ ትማሊ ሕጂ ከኣስር ድዩ ክገርፍ ድዩ ወዲያው ተቐይሩ እኮ በእውነት ኣነ ናቲ ናይ ክርስቶስ ወታደር ክብል እኮ ጀሚሩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ስለዚ ሎሚ ኣነ ንስኻትኩምን በመፍላት ብዘይ መፍላት ብዙሕ ንገብሮም ኃጢአታትን በደላትን ጭካኔታታት ኩሎም ዓይንና ስለ ዝዓወረ ምዃኑ ክንክሕዶም ዘይግባአና ሓቂ እዩ ኖሚ ነሳድድ ሰባት ኖሚ በእውነት ብትዕቢት ሕዋትና በእውነት ብሓሶት ንኸስስ ብሓሶት ንእስር ብትዕቢት ብጭካኔ ሕዋትና ንቐትል ሰባት ፈቲና ጸሊእና ወላ ዓይንና ፈጠጢሉ እንተጠመተ ዕውራን ምዃንና ግን ከነረጋግጸለና ማለት መንፈሳዊ ዓይኒ ዘለዎ ሰብ ኩሉ ነገር ይዝርኢ ኖሚ ንዓይን ንዓኻንትኩም በእውነት መንፈሳዊ ዓይኒ ስለ ዘይብልና ስጋዊ ዓይኒ ጥራሕ ስለ ዘለና ብዙሕ ነገር ይተበላሽና ዘሎ ግብረ ሐዋርያት ምዕራፍ 9:18 ካብ ዕንቱ ከም ቅራፍ ዝበለ ወደቐሞ ረአየ ይብለና ኣሎ እዚ ደስ ክብለና ዘሎ ንዓይን ንዓኹም እስኪ በእውነት ትሸፊንና ዘሎ ጋሪዱና ዘሎ በእውነት ቅርፊት እግዚአብሔር አምላኽ እስኪ ቅርፊትና ይውድቐልና ክብሪ ምስጋና ይብጽሐዮና አምላኽና ስለዚ ብድሕሪ እዚ እግዚአብሔር አምላኽ ንጳውሎስ ዓይኑ መንፈሳዊ ዓይኒ ስለ ዝረኸበ ቃስጋ መወዳእታ ክሳብ ሰማዕትነት ኣብ ሮማ አደባባይ ኣትዩ ክሳዱ ብሰይፊ ክሳብ ዝቁረጽ ሰማዕት ኮይኑ በእውነት ወዲ እዩ ንዓይን ንዓኻትኩም እውን እዚ እዩ ምናልባት ዓይኒ ምዕዋር ክንብል ከለና ልቢ ምድፋን ዝብል ነገር ዝስማምዖ ዓቢ ነገር ኣሎ
ልቦናናዩ ልቦናና خفو ተኾይኑ መንፈሳዊ ዓይኒ የብልናን ልቦናና በእውነት ጠዋይን ተኾይኑ ልቦናና ምንቀኛን ተኾይኑ ልቦናና በእውነት ቀና ሰይጣናዊ ቅንዓት ዝሓዘለን ተኾይኑ ልቦናና በእውነት ጠዋይ ቄናን ተኾይኑ መንፈሳዊ ዓይኒ ክንረክብ ከቢድ እዩ እዚ እዩ ለዚ ቀደም ንቀዳድም ንሕና በእውነት ልቦናናዩ ክዕሪ ዘለዎ ልቦናና እንተዘይዓርዩ መንፈሳዊ ዓይኒ ምርካብ ከቢድ እዩ ስለዚ ናተይናትኩምን ሓደ ዓብይ ነገር ልመናና እንታይ ክኸውን ዘለዎ አቦና ንጉስ ዳዊት ዝለመኖ አቦና ንጉስ ዳዊት ብጣዕሚ ጸሎቱ ዝገርም እዩ ልበ ንጹሃ ፍጠር ሊተግዚኦ አምላኸይ ንጹህ ልብ ፍጠርለይ ንጹህ ልቢ እንተዳሊና ጥራሕ እዩ እግዚአብሔር አምላኽ ንዓይን ንዓኻትኩምን እዚ መንፈሳዊ ዓይኒ ክንረኽቦን ንኽእል ማለት እዩ ሑርያት ወይ ድማ እዮም ጹርያት ንብሎም ዘለና ጹርያት ልቢ ንኣምላኽ ክርእይዎ እዮም እሞ ብፁዓን እዮም ኢሉ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 5 ፍቕዲ 8 ወናጽ እዚ እዩ እስጢፋኖስ ንጹህ ልቦና ስለ ዝነበረ ሰማያት ተኸፊቱ እግዚአብሔር ንመርኣይ ዝበቕዐ ናይ ንጽህና ልቦና እዩ ዝብል ዘሎ እሞ ኣነ ንስኻትኩም ዓይንና ስለ ቋሒሉ ዝኸደ ብዙሕ ግዜ ምናልባት ካብቲ ክልተ ዓይኒ ስኢኑ ስጋዊ ዓይኒ ማለት እዩ ዛረብ ዘሎ ዓይነ ስውር ንብሎስ ሓውና ሓፍትና ቤት ወገና ካብኡ ጽቡቕ ብርሃንና ረኣኻ ምንባር ጽቡቕ እንድዩ ግን ድማ ናይ ሎሚ ውሽጣዊ ምስጢራዊ ትምህርትና ግን ውሽጣዊ ዓይንና እዩ ብዛዕባ ኢና ንዘራረብ ዘለና ሓደ ግዜ ኣቦታት ወለድታ እዮም ዝብሉ ልብ እኮ ዝርኢ ዓይኑ እኮ ኣይኮነን ይብሉ ሓቂ እኮ ልቦናና እንድሕር ዓብዩ እኮ ዓይንና ዋላ ምንም ነገር ዝረአ ነገር ይድፈነና እኮ እዩ ብዙሕ ግዜ ማለት ኣብዚ ናይ ታሪኽ ኣሎ ሓደ ኣብዚ ፍጥረት ምዕራፍ 21 ፍቕዲ 19 ንረኽቦ ናይ ኣጋር ታሪኽ ኣጋር ሰራሕተኛ ናይ አብርሃም ተሓሩን እኮ ሓደ ወዲ ዝወለደላ እስማኤል ተባሃለ ምሳራት ጭቃጭቀኔን በዚ ተባይሳ ወዳ ሒዛ ንስደት ክትከይድ ከላ አብራሾ ማይ ሒዛ ተላዒላ ነወይ መንገድ ስለተጓዓዘት ግን ደኺምዋ ጠሚዋ ታብራሾ ዝሓዘቶም ማይውን ተወዲእዋ መቃብቲ በረኻ ወዲቓ እዩ ዝብለናና ተጨኒቓ ከምናታ ስቃይን መከራን ተቆልዓ ማይ ተስትዮስ ኢና እንታይ ትገብሮ ኢላ ኣምሪራ ኣብቲ በረኻ ትበክኸላ መልአኸ እግዚአብሔር መጽዩ ዝብላ ኣጽናኒዕዋ እዩ ኣጀኹይ ኣጋር ኣይትብከይ ዝውላድኩ እኮ ዓብ ሰብ ክኸውን እዩ ኣጀኹይ ኢልዋ ንሳት ካብኡ ንላዕሊ ዘጨነቓ ግን ግዝያዊት ሰትዮ ማይ ብራሽኣ ተወዲኡ ስለ ዝነበረ ግን ትጭነቕ ከላ ግን ማይ ካበየ ክረክብ ምስ በለቶ ኣብዚ እኮ ጉድጓድ ኣሎ እኮ ብጥቓኺ ኢልዋ በርግጽቲ ጉድጓድ ሽዑ ዝመፀ ኣይኮነን ነይሩ እዩ ግን በእውነት ክትሪኦ ካለትን እዩ ዝብለና ዘሎ ድሓር እግዚአብሔር ይብል ኣብዚ ኣንብብዎ እሞ ብጣዕሚ ዝገርም ኣብ ዘፍጥረት ምዕራፍ 21 ፍቕዲ 19 ኣምላኽ ድማ ዓይና ኸፈተላ ይብል ዒላ ማይ ከዓ ረኣየት ከይዳ ከዓ ብራሽ ኣመሊኣ ነቲ ቆልዓ ስተየቶ ይብለና ኣሎ ስለዚ ዓይና ኸፊቱላ እግዚአብሔር ኣምላኽና ዓይን ንዓኻትኩም እስከ ዓይንትና ይኽፈተልና ዓይን መኽፋት ዓብይ ነገር ስለ ዝኾነ እዩ ዓይንና ኣይተሸፊኑ ዘሎ በቃ ዓይንና ስለ ዘየለ እዩ በቃ እከይን ርክሰትን ሓጢአትን በደልን ክፍኣትን ምንቀኝነትን በቃ ማልያ ዘይብሉ እግዚአብሔር ዘይፈትዎ እግዚአብሔር ዝሕዘነ ስራሕ ዓለምና ዘመንና መሊኡ ዘሎ ሓቂ እዩ በቃ ስለዚ ዓይና ኸፊቱላ ይብል ዓይና ምስ ከፈተላ ግን በእውነት ነቲ ጉድጓድ ረኣየቶ እኮ ኢሉ በእውነት ተሓጒሳ ኸይዳ ማይ ሰትያ ብራሻ ኣመሊኣን ትቆልዓ ስትያ ድማ መልአኻ ጽናኒዕዋ መንገዳ ቀፂላ እዩ ዝብለና ዘሎ እዚ ሓደ ዓብይ ነገራት እዩ ስለዚ እዝኒ ተገይሩልና ኣሎ ዓይኒ እውን ተዋሂቡና ኣሎ ቦዲና ንርኢ በቲ ዓይኒ በቲ እዝኒ ዲና ንሰምዕ ክኸውን እዩ ግን በቲ ምስጢራዊ በቲ ውሽጣዊ መንፈሳዊ እዝኒ መንፈሳዊ ዓይኒ ካልእ ትርጉም እዩ ዘለዎ ብዘይዳግም ቃል
مدهني عالم فتارينا أملاخنا قويتنا يسوع كريستوس ماتيوس وانجيل معرف 10:3 فقد 10:4 كم زيب لنا له مسمع ست تسمعوا كتي تستوعلون مرأي وانتريو كتي تتأمتون إيش عبي نجاراتيو سلازي ماني تسمع ماني وزريتينا لبيو تكاكيمنا نصدق أبز حد عبي نجار أب قبر هواريات معرف 10:6 فقد 10:4 إذا سبزيا ليديا تبهالي لوا أبتياترون ياتنبر سلز نجاديت عينتها كأي حري فتلنا مسات شيء مالت كيدا دما أب هواريات أجرخو في لقا تمهار مالت انتاي يبز مهيرو نازلون تيلنا جن قال تنبيبنا يو نفتي باولوس الزارو زلو ختدمس كا እግዚአብሔር ልብ خفيت الله يبل صمام سلاز نبرت هيكونتن اذن سلاز ينبر هيكونتن وان تسمع بالبخايو سازي نومي سلمنتاينا نوص عمتات وانجيل تسبيخلنا ببمعلت وانجيل نفسسلنا هيوتنا غير زي قال انتي كويني انتيلنا باذننا سمعنا طرح سلن خيديو بلبنا سلازين سمعوا سلازي أنا نسخاتكم من لبنا خفتو إجزابير أملاخ لبنا خفتو خليو عينتنا زغفت لبنا خفتو خليو أزاننا زغفت زبدا بقرنا نصوتو سلازي ناتيناتكم من ناي كلاتنا نقر أبزخن فلطن كن ريان زلنا دما انتايت تباهيلو مزمورينيا نقص داويت أبونا انتايزو لنا زلو أعينتي كفتو اسكو خلانا خمس نبال أعينتي كفتو اسكو نتقوم أو بقى أعينتنا أنت تخفيتيو لبنا ناس خفت لبنا أنت تخفيتيو إذن ناس خفت لبنا أنت تخفيتيو إذن ناس خفت زبل نجر بدن بجرنا خن وسط سلزلنا يو إجزابير أملاخ دما ناتين ناتكم من لبنا نايلي دي لبنا زخفت أملاخ يخفتلنا نومي بونت إجزابير نسناي نجر فتيرنا السوب زي دلهم أبحثيات بدل توافرنا نوعل زلنا سبات فتينا يكونان عويرنا هنا عيني داير اللندو ولا يره مشتاو عيننا تدفنو نايدقاو سقاو عيننا سلزرائه تايو مفتيرو الناس كبونت كل جزين رأيو تومنا إيه ما هوس من قدنيا تاتمونم صايو أو تصبو قوله هيلو غرائين نايو إذا من فساو عين الزبال إذا قولوبيان لوكاسن كلتيوم أفتنايتن سايق زي حبيرهم من قد خودو خلوكو فقر خرستاس هنكش كشوام خرستاس ونت سقيلهم مقابر مرادو بتعم حزينهم علالهم بزعونا عند علالوكو خرستاس سالساي كوين حوصيلهم يريوا كله سالساي سب تحوسهم من يستحوسهم كن من بكفلطوا يكادون كوبك ولا بتعلالون بزعما من داكم تعللو نجيرم وسخان سلمتاي هيتفلطنا بسسو من استغبره يلا خانا بزعدي نسو كريستوس ايود سقيلهم قتلوا سقلوا نعوكو يمكم زبلو كن نسو خان بخم يفلطوا بك من سوني نغرم نيرو ما انتاي موتولو لهم استعمو بنبيات كو تصحيفو نيرو كويو كم خون كو قديو كابسال ساي معلت كو تسي كويلو انت نغرم منم كستوعلو كو اي كالون بقى يكالون اذا سالساي سب مسو نوح من قد نعللو ناخذ مسوم زلم من مخانو ولا قب عينهم ترايوم سكاو عيني بويم زريو زلو سلازي علالو دسيلوم كن بقى قد مسانا اوتو يلوم كما ياو ماشيو كفلالي مسبلو مسانا اوتو إلهم ندرار تقريبهم جن الشيء الرأي لعتي باريخو قريسو مسحابهم جن حاجة عن مستر جن أفتش عسات فتي رايز بلنا وتكسرت عيني تهمو وأمرومو إبل يعنتهم تخفتان فلت أمو إبل إزي أب لوكاس وانجيل معرف سران 4 فقد 30 حدن شعو عينتم تخفتا على ليو إبل كنسو نجيرو ومنيرو
أنتم زي تستوعلوا لبكم كم إيمان زدونغوي إلو نومي سكاوي عينين تدعلينا خوينوكو لبنا نمئمان زدونغوي كويبون تمرا مرتي تتقرات ارتي نقرات كالكوليشن مبزحتي بقرهنت بنسقنا لبونا نيكسا أفهير مستراتن تعمراتن كنقبل زخبدنا ولدو ناتين ناتكمن حبي كبيت شجرات أبزن رئيو زلنا نعنتنا نقرات أبونا نقص داويت يعنتي كفت اللي إلو كويس اللي بون كسابهير لبا عملاق استبخالي داويت زي صولة زي كنوستون تزيك إلا نومي حدقايو نعين نعاقدكمن سلازي نمنتاي حدقا زخون دلو نمنتاي حدقا زخون دلو سقاو عيننا مرعي صبو كن زريون السو زريب كبابينا زلو نقرات كم زمالو صلاة شيطان نعنا نمتفاء زدالهم صلاتي صحتهم كرئنا خيليو صلاة الشيطان من شيطان زدالهم صلاة الشيطانات بصح نقرات أب كبابينا زمصم نقرات كحبونا يقولن يوم نريومنا بصح نقرات مناج فراس نولو سراويت نولو مسارات حنقطس نولو وقن ورا وقن بإذن الناس نقوله بس نجارات كل جوزات نجارات ننصب أبكن منا كلهم زدردر لنا شيطان يصير صرحه كن سقاو عيني سقاو إذنين تغينو بكا هيوتنا فرح يخون بكا نابرا ناس قاعد يخون بزلنا كل نجار بونك تنكت راح نخون مالتي إذن تاي مالتي تيلكم عيننا كخفت اللوام عيننا تخفيتون دخل داخل رزق إلنا وأنس حدا قال له زل خون السيو نمن تايتيلنا فساوي عيني زل له وسب هم تسقاو سب تسفاز غرط السب يكون نكون كل جزء إذا مسكن نمن تاي مسكن تبسقا زريو زل له عيني بعينه تسقا عيني زريو زل له طرح زي كونس بسقاو عيني دحريت زل من فساوي عيني نسخنا لبونا زركب كله مستر سلازريو زيو بزحك زي أنا نسخاتكم سلام تاينا نتشنانا حدا نجارات متسينا سلام تاينا نفرح تبكن مينا تقتيرو زلو نجارات تبكن مينا تدالي زلو خبت نجارات الصم ترح سلنري تعالوين ريني ناكوك تبركق زابير أملاقنا عين نعاقاتكم أدالي وزلو نايد حنات حالواجن صوري نسو بعيننا سلازي نوريو مالت بزحك زي كوبونت نحنا እግዚአብሔር አምላክ ንሱስ ገብረልና ሐልዋ ንሱስ ገብረልና ናይ ምሕረት ጥንቃቀን ሐልዋን ተንፈልጦ ነርና ቀትሪ ኮነን ለይቱን ሐዊስና ሁሉ ምስጋና አመስግና ይሞዳና ነርና በሐቂ ዝብለኩም ግን አይፈልጦኒና እግዚአብሔር አምላክ ንዓይን ንዓኻትኩም ብስውር ዝገብረልና ሐልዋታት ማዓት ነገር ግን ከመይልና ንራዮ እሲ ትሽግር نحسقوا عيني يخون كاب كاترين السيو أبزي صبوا مسالة أب كلا إذا نقص معرف شو تشتى فقد 10 شوعات تدل تاريخ بدن بقول لك إذا نقرنا ناي إلزان ناي جازن تاريخ زيكو بك زيكو كل يوم نتاي وابز زلوا تفلا لاي سقوا عينن منفسوا عينن إن نمرمر زلنا هج تناي سوريا نقص بكا إسرائيل متفع بصح سراويت حيزو متعيز بلوكو وك كن إسرائيل مدفع حدا نجر مخيرو عب إسرائيل تقمت نبي إلزع نعوم مدفعيلو سلز دمدمة عبدوتين قبول سلة تبخالة معات سراوي تخطيلو نابز متعيز بلنا زل بليت خبيبه ما حد يرى متاقبه بليت وقع مسبلة الستويلة قياس تراي زريو زل حجب السقاو عيني معات نجر كري جميل بك معات شفرا سراوي تلو يريو له بسقا عينو معات أفارس اللو سرقلاتات اللو سيفتات كل نجرات اللو سلازي إلزاقن ترقاقيو حدا وتايم زلو نظم تبلوم زلو كياز زرعيهم إلزاق سلازي رعيهم ما يكونن قنا يفرحن أي تشبرن صح يصرح نيرو إلزام بفرحته وحيته جن قياس ممر طفعنا كوبكا
እንታይና ንገብሮ ኢሉ ተጨኒቑ ኣብዛኣቶ ጠፊእዎ እኮ በቃ ከረጋግኦ ፈቲኑ ኣጆኻ ካብቶም ምስኦም ዘሎስ ምሳና ዘለው ይበዝሑሞ ኣይትፍራሕ ኢሉ ዘጽናንዕ ጽቡቕ ቃል እኳ እንተሃቦ ክጽናንዕ ኣይከኣለን ከመይ ገ ምክንያቱ ንሱ ዝርኦ ዘሎ ኣብ ቅድሚኡ ተደቂኑ ዘሎ እልፍ ኣዕራፍ ሰራዊት ኣፍራሳት ሰረገላታት እዚኦም ኩሎም ብዓይኑ እናርአየ በዚ ስጋዊ ዓይኒ ተጀናጊጹ እዩ ዝብለና እኮ ወን ስለዚ ናይ ግድን ክረጋጋእ ተኾይኑ ኣብዛ ሰዓት እዚኣ ካልእ ዓይኒ ክረክብ ኣለዎ ግያዝ ካልእ ዓይኒ ግያዝ ክረክብ ስለ ዘለዎ ናይዞም ነቢያታት ናይዞም ቅዱሳን ለውሃት ናይዞም ቅዱሳን ጻድቃናት ናይ ነቢያታት ብእውነት ሓልዮት ክንደይና እዩ ናብ እግዚአብሔር እኮ ይጸልይሉ እኮ እዩ ዝብለና ኤልሳዕ እኮ ናብ እግዚአብሔር ጸልይሉ እንታይ ኢሉ እስኪ ጸሎት ሙሉእ ከንብበየ እስኪ ብልብና እስኪ ነዳምጾ እስኪ ካልኣይ ዘነገሥት ምዕራፍ 6:7 እግዚአብሔር እልምነካ ኣለኹ ክርእስ ዕንቱ ክፈት ኢሉ ጸለየ ይብል እግዚአብሔርካ ዕንቲት መንእሰይ ከፈተሞ ረአየ እንሆ ድማ ኣብ ዙርያ ኤልሳዕ እቲ ኸረን ናይ ሓዊ ኣፍራስን ናይ ሓዊ ሰረገላታትን መሊኦም ነበሩ ይብለና ኣሎ ሕዚኡ በቃ ግያዝ ካልእ ዓይኒ ተዋሂብዎ ሕዚኡ መንፈሳዊ ዓይኑ ተኸፊቱ ስለዚ እቶም ዓንቶይ ዝሪኦም ዘሎ በዚ ናይ ሶርያ ንጉስ ዝለኣኾም ጭፍራታት ኣፍራሳት ሰረገላታት ካብኦም ንላዕሊ ዝበዝሑ ብእውነት ኣብ ኣየር ጀንጃበቡ ንሓለዋ ዝመፁ እልፍ ኣዕላፋት በእውነት መላእኽቲ ኣብ ኣፍራሳት ኣብ ናይ ሰረገላታት ክልቲኡ ተመሳሳሊ እዩ ኣፍራስ ሰረገላ ይብል ኣብዚ ግን በእውነት ፍልይ ዘብሎ ናይ ሓዊ ኣፍራስ ናይ ሓዊ ሰረገላታት ካልእ ዓይኒ ክርኢ ጀሚሩ ይብሎ ክብሪ ምስጋና እስኪ በእውነት ዕልል ኢልና እስኪ ነመስግን እግዚአብሔር ኣምላኽና እዚ እኮ እዩ በእውነት ንሓለዋ ዝመፁ ኖሚ ናባይ ናባኻትኩምን ንምጥፋእ ጸላኢ ክዝልእኹም ብዙሕ ነገራት ኣሎ ሓለዋ ይዓቢ ዓይንና ስለ ዘይንሪኦ እንታይ እሞ ይኹን ስጋዊ ዓይንና ስለ ዝሸፈነና ስጋዊ ዓይንና ስለ ዝጋረደና ጸላእቲ ናባና ዘምፁ ሰድዎም ኩሎም ሕልኡ እንተዘየሉ ሓንቲ ለይቲ መሓደርናን ብርግጽ እየ ዝብለኩም ብሓቂ እየ ዝብለኩም እግዚአብሔር ግን በእውነት ንርአዮስ ኣይንርአዮስ ተሸፊንና ስጋዊ ዓይኑ ኮይንና ግን ንሱ ንዓና ንሓለዋ ዝልእኹም መዓት እልፍ ኣላፋት መላእኽቲ ግን ጸላእቲ ናባና ዝውርውርዎም በእውነት ጦር ንበሎም ሕማቕ ነገራት ግን በእውነት ከመቕጽበት መሊሶም ግን ንሕና ብህይወት ክንነብር እዩ ዝገብረና ክብሪ ምስጋና ይብፅሓየና ኣምላኽና እዚ ዳዊት ኣቦና ሓደ ዓብዪ ምስጢር እዩ ዝነግረና ዘሎ ዓይንተይ ክፈተለይ ምእንቲ በእውነት ናይ ሕግኻ ተኣምር ክርኢ እኮ እዩ ዝብል ዘሎ በእውነት ዓይንተይ ክፈተለይ እግዚአብሔር ኣምላኽ ዓይንትና ይክፈተልና ኣብዚ መጨረሻ ናይ ኖም መዓንቲ ትምህርትና ብጣዕሚ ምስ ትምህርትና ዝኸይድ ሓደ ታሪኽ ኣምፂና ድማ ምስ ህይወትና ተሓሒዝና ክንመሃር ኢና ናይ ምስጢር ኣምላኽ ሕጂውን ምስጢሩ ይግለጸልና ኩሉ ግዜ እዚ መንፈሳዊ ዓይኒ ኣባና እንትሕርአ ዘየለ ኮይኑ ናይ እግዚአብሔር ስራሕቲ ኩሉ ክንርኢ ንኽእል ኢና ምድሓን ኣምላኽ ኩሉ ነገራት ርሑቕ ዝኸውን ካባና ኣብ ልዕልና ዝግበሩ ኩሎም ናይ እግዚአብሔር በረከታትን ምስጢራትን ኩሎም ሽፉናት እዮም ዝኾኑ ብልዕልና ምእንቲ እዚኦም ኩሉ ግዜ ጉልፃት ክኾኑልና ግን መንፈሳዊ ዓይኒ የድልየና ኣብዚቲ ዓብዪ ታሪኽና ኣብ መጽሓፍ ኦሪት ዘኍልቆ ኣብ ኦሪት ዘኍልቆ ምዕራፍ 22 ካብ ፍቕዲ 1 ክሳብ 41 ዘሎ ብገዛ አንብብዎ ኣነቲ ምስ ትምህርትና ዝኸይድ እንዳልዓልኩ ክንመሃር ኢና እሞ ኣብዚ እንታይና ንርኢ ሓደ ዓብዪ ነቢ ዝኾነ በለዓም ዝተባሃለ ሰብ ንረክብ ኢና እርግፀኛ እዚ ትምህርቲ እዚ ቅዱስ ቤተክርስትያንና ወግሐ ፀብሐ በለዓም ናይ በለዓም ኣድጊ እናበልና ንመሃር ኢና ግን ኣብቲ ውሽጢ ምስጢሩ ዘሎ ምዚ ኣርእስትና ዝኸይድ ትምህርቲ ግን ብዙሕ ነገራት ከምህረና እግዚአብሔር ካብ ፈለማ እንተዳ ወሲድና እቲ ታሪኽ ባላቕ ዝተባሃለ ናይ ሞዓብ ንጉስ ሞዓባውያን ኣሕዛብ እዮም ኣመንቲ ይኮኑን ስለዚ እዚ ናይ ሞዓብ ንጉስ
حدا جزء دهان الله خيلون نحسبه بزحتي كبابيو بس بيشفرا سراويت تخبيبو يقولون دحرن تمزنا كواقعدو تبلي مكا شفينوه سيناو متي تتصقع وزل سراويت بقصر بزح حلوه ما قد خطفونا يوم قديلو سلاد سقا عبلو بحدا نقر متيلو نبلعم ملغت ملأخي نيرو مغنياتو بلعم نبي لكم بلاق حدا نقر يفلط نيرو نبيات مالت نكزابير سبات مالت يوم ولا نسو أحزاب يخون أبزي مصحف قدس زلو مستر بطعمي زقرر ميكوبون سلاز ملغتنياتات شماقلتات مريصو نبل عملي يخلو يزبل تايلي لي يخلو ما أنا عديد حنا اللخنا بالكو سراويت مسيام كبيبو مني وصر زم سراويت دما خواين لعلي شفوني يوم يلو أما أنا أنتي كواقوم تايلس حيلهم أنت خدهم سيلو مسي خارجة من اللي نسخاز مرة كايو مرة نسخاز رقم كايو رقم مخانو فلت الله كويلو تناي مؤاب تحزاب تزي أماني نوم كوبونت صار كان قدسان كريستيان كوينا صار كان كريستيان بونت نحنا عمنت كوينا ناتاتهم بركت ناتاتهم كالكيدان جاي تردنا كوب بزحاتنا كوبونت بزحاتنا እግዚአብሔር ንቅዱሳን ዝሃቦም ቃል ኪዳን እግዚአብሔር ንቅዱሳን ዝሃቦም በረከት በደንብ ተንፈልጥ ነርና ኣብዚ ወለዶ ዘለና ኣብ ዘመን እዚ ዓይንና ይማዓወረ ነይሩ ብሓቂ ዝብለኩም ዘለዋ ጴጥሮስ ንበሎስ ጳውሎስ ንበሎስ ኣብ ነገር መንፈስ ቅዱስ ንበሎስ ኣብና አረጋዊ ንበሎስ ኣባ ሰላማ ንበሎስ እዚኦም ኩሎም በእውነት እግዚአብሔር ብዝሃቦም ቃል ኪዳን በረከት ብሩኻት ናይ በረከት ምንጭ ምዃኖም ተንፈልጥ سناي مواب نقص بلاكن بونت نسخاز رقم كايو رقم يلوه نسخاز مرة كايو مرة مخاني يزفلت ما نعم سخارج من اللي يقبلوهم حيلهم كداهم وما أنا أخو قبط أمي زولو زولو من تحرّايك بلوجن وبتات هي وسديد وشلماتات جت بركاتات حزي سديد اللهم سلازي كم يلوه بونت تحرجن زي نبي أبز ساعات زي صحابه ملاش صبغينير نا أنا كو ورقتات لي غليلو جن ولا تبغوا زولو ورقي صندوق زملاديو بمونون تايب النوكا كابك على أملاك أنا يوتسي إلو بلام لذي أنا نسخاتكم أبز حضرو إخبار زبلن جن سمعت صباحكم نقرأكم إلو هم زنيرهم قدسان نبياتات مس إخبار تقاطيرهم تماخيرهم حديرهم كيو علقة حدرم الاقتدام ما ونت ملسزوا بنبياتات سيم يوم نبياتات نبلهم زلنا بونا حف كنا بلهم لنا مغنياتو إخبار حف سلزبلهم نحنا يكوننا نكوبونت سيخبروهم كوبونت نقدسان نبيات نحواليات سيخبروهم نحنا يكوننا نكو بعلنا نسخلهم نجارات كوي يكونن بونا سلزيت ليت دما مس إخبار تماخيرو إخبار دما مسيو النافلة تسحتيتو تاغوبر لا يمسيهم زم سواتيلو ونقص بالاقي لي إخوهم مكة سراويت بزحهم منهم نعم خارج من اللي يبلون الله يلو كي تخيج تهز بستبارة خيم خي ترقم بيزار ما كويس جامك وقحة أنتم سبات يلوهم أمو أنا مساحتكم نخير سيكزابير فقادي كونن أمو نبوتهم تملسيلو سديدو تبوين نرزل لنا سكباب زل كايدا بتعمي تسدبليو كابز ندحر زلجن نقص بالاق سوق يبلن هاي متسني لكام سولو سوق يبلن كالوت عبي زولو كالوت تسمعت زبالو عبيت شماغلتات مريصو زوبتون هيابون دما ገጸ በረከታት አብዛ حبيلو ليخو እና መጪም ታይሚሎሞ ንጉስ ባላቆ ከምዚ ይዝብለካ ዘሎ أنا بقى بحكي كخبرك إيش بلا كازلو تأنا زهابكو خاياب ترى حزاي كون سخاتو دليو نجار كجبر الكايل علك بلا كاي كويس بلا كازلو بس خنا يلصوع كايلهم بدحرز يا بلعم زهابا مسجن سكن مرمر راون تاز يا حج سجوا عيني دي من فسوا عيني دي عند رأياس وأنا خاب قال أملاخ أي وتصنيلو
ግን ድማ ንስኻትኩም ኣብዚ ሕደሩ እሞ እግዚአብሔር ዝብለኒ ነገር ክሰምዕ ተያዝያ በደንብ እሞ ንመርምራ ስለዚ ኣብ በለዓም ልቢ ሓደ ስጋዊ ነገር ኣትይሎ እቶም ህያባት እቶም ውህብቶታት እቶም ሽልማታት እቲ ሃፍቲ ኩሉ ነገር ሰሪቑዎ ኣሎ ትኽብርታት ደልይዎ ኣሎ ተመኒዎ ኣሎ ተዘይምነዮ ተዘይደልዮ መሳሓንትያ እግዚአብሔር ቃል ይልውጥ ድዩ ኣይኮነን ኣብ ሓደ ሰሙን ከመይ ገይሩ ነጊርዎ እንድዩ እቲ ህዝቢ ዝተባረኸ እዩ ከይትረግሞ ከይትኸይድ ኢልዎ እኮ እዩ ግን እንታይ እዩ ድሌታት እዩ ሓደ ግዜ ኣነ ንስኻትኩም ልቢ ኢልና ነስተውዕል በእውነት ሓደ ግዜ ናይ እግዚአብሔር ቃል ንዛረብ ኢና ብኣፍና ሓደ ግዜ ጸሎት ንጽልይና ጽቡቕ እዩ ምጽላይና ምዝራብና ግን ካብ ልብና ድዩ ንጽልዮ ጸሎት ብደንብ ጌርኩም ሓደ ግዜ ሕሰብዎ በእውነት እታ ዝደለናያ ጥራሕ ክትከውን ኣምላኽ ንጭቕጭቕ ሰባት የለናን ኣዋይና ደው ኢልና ክንሓስብ ዘለና በቃ እቲ ካልእ ስለ ዘይጥዕመና ግድን ከም ትተትኸውን ኢልና ንእግዚአብሔር ኣምላኽ ጽቕጥ ነብሎ ነገር ከምኡ የብልናን ተመሊስኩም ጸሎታትና ኩሉ ፈትሽዎ ብሓቂ ዝብለኩም ዘሎ ስለዚ ናይ በለዓም ድሌት ድማኒ ናይ ስጋዊ ድሌት ውሽጡ ስለ ዝነበረ እምበር እግዚአብሔር እኮ 4 ነጥቢ ገይሩ ነጊርዎም እዮም እዚ ህዝቢ እዚ ብሩኽ ህዝቢ እዩ ከይትረግሞ ምስኦም ከይትኸይድ በቃ 4 ነጥቢ ዝገበረ ነገራት ሓቀኛ ተትኸውን ነይሩ ከምቲ ብኣፉ ዝዛረቦ ዘሎ ኣነ እኮ ካብ ቃል ኣምላኽ ኣይወፅን እንዲ ዝብል ዘሎ ከም አንተ ትኸውን ታሃትገብሩ መፂኹም ብቐዳማይ ምሽ ነጊረኩም በቃ ኣይከይድኒ ኣነ ተመለሱ ኢሉ ክንዲ ዝመልሶም ሕደር ኢሉ ሕዲርዎ ተጽዕኖ ይኮን እግዚአብሔር እዚ ብጣዕሚ ዝገርም ይኮን ተጽዕኖ ንሕድር ሰባት ኣብ ጸሎትና ከም ፍቓድካ ይኹን ኢልና ዘይንጽሊ ትሕና ንመርጾ ነገራት ሕማቕ እንተኾነ ኸብኾነ ኣነ ይፈልጦን እሞ እግዚአብሔር ኣምላኸይ እዚ ሕቶ እዚ ነገር ዝሓተካ ዘለኹ ኣነ እዚ ሕቶ እዚ እንታይ ሕማቕ ዲ ጽቡቕ ኣነ ይፈልጦን ንስኻ ትፈልጥ ጽቡቕ እንተኾይኑ ግበረለይ ሕማቕ እንተኾይኑ ግን በእውነት ኣልሐቐለይ ከምኡ ዓይነት ጸሎት ዶ የለወና ይኸውን ከምኡ ስለ ዘይብሉ በእውነት ታናቱ ድሌት ጥራሕ ምናልባት ታይድ ዘሎ በለዓም ናይ እግዚአብሔር ሕጊ በለዓም ናይ እግዚአብሔር ውሳኔ ከቀይሩ ይዝደል ዘሎ በቃ ሕደር ዝብሎም ዘለስ በቃ ገለ ነገር ከቀይሮ እግዚአብሔር ቃል ልብና ይዝርኢ እንብለይ እንታይ ኢልና ወላ ነት ሕማቕ እንድሕር ጨቕጭቕናዮ ወዲያው ይገብራ እግዚአብሔር ሰማይ ይገብራ በልጣዕማው እናለትካ ይብለና ማለት እዚ ግድን ይከውን እዚ ኩሉ ግዜ ህይወትና ክንደ ግዜ خسرنا ይኸውን በደንብ ጌርኩም ሞራይዎ በልሕ ሸራይ ኢሊ ሰማዓካ ማለት ካውን ለይቱ እግዚአብሔር ካ ሓቲትዎ ዳሓር ታይሎ እግዚአብሔር ሞተልዓይል ከም ሰም ኪድ ይሉ ተልዓይል ከም ሰም ኪድ ግን ታነ ዝብለካ ክትገብር እንበር ካለ ከይትገብር ግን ይሉ ኣብዝኻ ወላ አንተ ተጋገናኻ ሓለው ግን ሱይ ይቀምጠልና በቃ ተጋገሚም በዓለም ፈልጦ ይብለና ግን ከሪዮ ደሊ ምክንያቱ ይሙጉታው ይዘለ ያ በለዓም በቃ ነጊርዎ ጽቡቕ ገይሩ አፋውፂው ቃል በቃል አዘራሪብዎ ተባረኸ ህዝቢ ከይትረግም ከይትኸይድ ይልወና ሃሎስ በቃ ስለዚ ጨነቆ ከይድ ይሉ እዚ ተሐጉስ ድማ አድጉ ጽዒኑ ጉዕዞ ጀሚሩ ማለት ይበለዓም ታድሌቱን ሳይነራ በቃ ስለዚ እናኸደ ሁሉ ግን እግዚአብሔር አምላኽ ከመሮ ስለዘለ قطفاون سلازي دليغن نزعادكي حزوان وصعمتات زخب كبعادك ناخنت نوم عند فولي بحري امصيا افت منجدي دوينا مخاد ابياتو مالو مغناتو نصافت يكونتن سيف زمزز ملاخ افت ماخل منجد عاصيو تكتيرو دويلو سلازرايت كم يقرا تحلف كم يقرا تحلف عاد قزرايتو إذن في جن مرايا بيو عبزي زلوا سقاو عينن منفساو عينن كل عنا نسخاتكم من قلت صيلو خرايين نازلوا عبزراي وحش عبيبون إذن في استبعاله بلعم نزيب ونت سيف مزيز زلوا ملاخ كما يلي رايو من تاي عينو عويري زلوا أنا نسخاتكم عيننا فتات يلي زلوا قن عوريو نقبلوا حقي نسي نساز رايا تمرايا بيو سلازي بحيلي بونت كخيدا دليو نساعد كخاشاني قوا
نايزمن أخمت صونا يدحن كم زي كونه ترديوا سيفي مزيز زلق تقرص عيد ليت إذا سبد ما يقدد له حدا زينا بحرشانا وين عتايب حدا زي مثلا من دغت تصقي عيب حدا زي يقرو صغيطة تخركي رايب نسقن بونت كابزن لا عليه شكرا سلازنا برت بل تحش كايلا بطيلا ودي قادك يسايب ويلي عينو زعوري نبي بلام بطرم تيد ما سلسته غزي بحيل قد كتوا كويس بلنا نزاعد كبون قد كتوا زي بدلت عدقي بطرم سبز حقن እግዚአብሔር نتعدقي آفا خفتوا خبر مسقانا يصعيسك على اللون آفا قدف كتزارب كتحتت آفا خفتوا كويس بزولو أنت بلام إلا آفا خفتا أنت يقرك يا باسلستك زي ببتر توقع عن زلق هاي لاتو سقات مساجين دي زلق أنا سقوا عيننا تلينا كوكا منم استوعالي لنا سلازل لاقص كله أي سنبر فخور وسيق الله سيفني بإيدينير انتزغن مقرص كخونيره إلوه قنبا بلام إلا تو تحتنا نوز عمتات تسعنني نعغات الشكي مزخيد نبز عزز كان نعادك خاي كون كم يقر كارسع خاني كان محز 5 عام لا رأيك كاي فلت إلاتو خمس ماري خلني تفلتني إلوه هذا عابد استبلنا إكزابير أملاقنا قن سكيوانت إكزابير نايبل عام عيني كفتا يبلنا له سكيوانت سكوخلانا واحد إكزابير نايبل عام عيني كفتا عيننا يخفت الناس على الناس كنا مسكين كابزن دحاريو تخكلني أنا بيك هون كابزن دحاريو بلعم بونت حكيني سبك هون عينو خفت تيلون ري تبلس بقطعاز تملأ بونت سيف زمزز ملأخ عفت من قد تويلو رأيب لنا شم بيدو دما بونت فقم ميلو تدافئ سجدو بقاو وجقو يبلنا ماله تملأخ دما قرب بيلو وحاجة نقر نقيرو سمع أكويلو نوم عنتيلو إذا عاد جزيئة إذا عاد جزيئة كويلو نعيريان جحريت ملسته زيت بالنيرايلو نعاد حين نعخط كانيرو كويلو مغنياتو بلعم من قد خلق المي طوايل كويلو طوايل نمنتاي طواي كوينو قد سي عن توي تاريخ نقرنا تاريخنا هنا كي تراقمهم كي تخيد تبارك حزبين ولوس شلماتن هياباتن قص بركاتاتن بونت بلعم لبو سريعوه أرينا بزمننا نبعلنا نمصانا ينوم ولده هيابات قص بركاتات هفتتات قنزبات تذكرنا عين لبونا نزعورنا نومي بونت كم داويت عينتي كفت اللي أرغو لعنا بونت عينتنا يخفت لنا إذا كوي بونت من قد خاب كن ميت أوايو زيام كامونت نومي أنا نسخاتكم عيننا تدفنو زي جمرنا يون عين عقاتكم كنوع زمسل من قده كنت ما موتاتو وما فتصمتو طفات زخوني كم تنقول صلو من زولو نسب كنع تتمثل من قد الله فتصامي عاقن طفات تيلوا من قدنا نمرمرا يقبع بسقاو عينين عين عقاتكم من مرميرنا تصبغت زمسلتنا من قده هديلنا نرعيا بصلوت لبونا ننسينا بمنفسه وعيننا نرعيا كم زنت خوينو ترحيو زابير أملاخ نعين عقاتكم من باتسوس دليلنا نقعز نغل سلازي أبزينا ينو مع أنت تمرتنا عينتي كفت اللي بزبل بدحريو ونت عينتو تخفيتو بلعم من قدو قتيلو تملاخو نايكل كلنكو مخاج كيديلو جن كم تجزابير زبالك أخات تقبر كله نجار كي تقبر كويل وصو بجحريو بلعم سنبيدو تقنت كيتو حاتياتهم بدلون ودياو تريو قدسان توليهم كب حاتياتهم زمن لسما نبي بلعم كعونتو يكرت حاتيتو تنسيو وقعزو قتيليو كيدو بلاغ متي مسبلو بلعم متي مسبلو نقص بلاغ جن دسيلو يزبلنا جناريني أبي الله تزبي
أرغبني له أكبوي له نتزغل له ناخ عكيبو مسر رغبو جن بلعم جن مونت نتزبي رجي موزي كونس وسيغو باريغو مرغو يبل بلغ بس بتعم حزينو كما إذا يدير له أنت يدخل خونكا كترق من اللي تسوي عكاس تمليس كاخت بارغو تمليس كاخت كتمرغو إنه نقص بلغ تيبو عنت نيجزع بهير هما نقص نبري زي أمان دمه حرر كبل غير ويبلنا كبر مسكانا يبصحيون እግዚአብሔር አምላኽና እግዚአብሔር አምላኽ ንህዝቡ ዝሕሎ እግዚአብሔር ንገልገልቱ ዝሕሎ እግዚአብሔር በእውነት ንህዝቡ ነገልገልቱ ለይትን መዓልትን ከም ምሕላው ዘይድቅስ አምላኽ ንበልዓሙን ብኸምዚ ገይሩ መሊስዎ ኣምሂርዎ ይብለና እሞ ንዓይን ንዓኻትኩም ድማ እግዚአብሔር አምላኽ ይመልሰና ኣብ መወዳእታ ትምህርትና ከም መዝሙረኛ ንጉስ ዳዊት إذا قال زيادة جمنا تمرتنا نفتسم نوام أشين نحقها تعمر من انتخري يا انتي كفت اللي نحقها تعمرات من انتخري يا انتي كفت اللي وسبات لك زابير أبونا حديرو زمهارنا زقستنا እግዚአብሔር አምላኽና ስሙ ዝኸበረን ዝተመስገነ ይኹን هلا عيلو ተጀመረና አጀሚሩ ዘፈጸመና እግዚአብሔር አምላኽና ስሙ ዝተኸበረን ዝተመስገነ ይኹን ከም እግዚአብሔር ፍቃድ አቆጻጽ ጾሙን በኻልእ መንፈሳዊ መርሃ ግብሪ እስካሁን ንራኸብ በብዘለናዮ ፍቅሩን ሰላሙን ሓድነቱን ይብዝሐልና ወስብሐት ለእግዚአብሔር